ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىزگە ھازىر روزا ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2019-يىل 7-ئاينىڭ 17-كۈنى. ھەپتىگە چارشەنبە، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن ھاۋا ئىسسىقكەن، ئامېرىكىچە ھېسابلىغان 90 گرادۇستىن ئارتۇقكەن. ئۇنىڭدىن كېيىن مەن تالادا سۆزلىسەم، مۇشۇ چېكەتكىلەرنىڭ ۋارا-ۋاراڭ، گۇرۇڭ-گۇرۇڭ ئاۋازلىرى، شاد سايراشلىرى ئاڭلىنىپ تۇرىدۇ. يەنى كەچۈرۈڭلار ۋەتەنداشلار، ئۇيغۇر. سىزنىڭ، بىزنىڭ تۇرمۇشىمىز ھەر قانداق يەردە مۇشۇنداق بولىدۇ ئەمدى ھازىر. شۇڭا مېنى كەچۈرۈڭلار، بۈگۈن تالادا سۆزلەيمەن، لېكىن ئاۋازغا، چېكەتكىنىڭ ئاۋازى كىرىۋالسا مېنى كەچۈرۈڭلار ۋەتەنداشلار. ماۋزۇ مۇنداق. باياناتچى خۇا چۈنيىننىڭ سۆزلىرى ئاخىرلاشماي تۇرۇپلا، ئامېرىكىنىڭ سابىق ئەمەلدارى جۇڭگو دىپلوماتلىرىنى قاتتىق تەنقىد قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 15-كۈنى NTI قانالىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. نۆۋەتتە ئايال يۈەنمۇ دەپ ئاتىلىدىغان جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى خۇا چۈنيىن جۇڭگونىڭ ژۇرنالىدا ماقالە ئېلان قىلىپ، جۇڭگونىڭ تىل ھاقارىتى قىلىشىنى ھەل قىلىش توغرىسىدا تەرغىبات ئېلىپ باردى. ئۇنىڭ سۆزلىرى ئاخىرلاشماي تۇرۇپلا، 7-ئاينىڭ 14-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سابىق ئەمەلدارى، جۇڭگونىڭ پاكىستاندا تۇرۇشلۇق ۋاقىتلىق ئەلچىسى جاۋ لىجيەننىڭ تور بەتلەردە ئېلان قىلغان سۆزلىرىدىن نارازى بولۇپ، جاۋ لىجيەننى قاتتىق تىللاپ دېگۈدەك، مەن ما دەپتۇ خىتايچە، شۇڭا قاتتىق تىللاپ دەپ ئالدىم. قاتتىق تىللاپ نومۇسسىز، ئىرقچى، مىللەتچى، كىشىنى ھەيران قالدۇرىدىغان قارا قورساق دېدى. كىشىلەرنىڭ كۆزىدىن تۇيۇقسىز بىر نەچچە ئاي غايىب بولغان سابىق تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ ۋە تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ سابىق باياناتچىسى خۇا چۈنيىن خۇا چۈنيىن يۇقىرىقى سۆزلەرنى قىلغان ۋاقتىدا، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سابىق دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى سۈزەن رايس خانىم 7-ئاينىڭ 14-كۈنى تىۋىتتېردا پىكىر قالدۇرۇپ، جۇڭگونىڭ پاكىستاندا تۇرۇشلۇق دىپلوماتى جاۋ لىجيەننى نومۇسسىز ئىرقچى، مىللەتچى، كىشىنى ھەيران قالدۇرغۇدەك قارا قورساق دېدى. ۋەقە ئەسلىدە جۇڭگو كومپارتىيەسىنىڭ شىنجاڭدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا قۇرغان يىغىپ ئېلىش لاگېرىغا زور كۆلەمدە ئۇيغۇرلارنى نەزەربەند قىلىپ ۋە بۇ ئۇيغۇرلار زىيانكەشلىك قىلىش ۋەقەسىدىن باشلانغان ئىدى. 7-ئاينىڭ 9-كۈنى ئەنگلىيە، فىرانسىيە، گېرمانىيە، ياپونىيە، ئاۋسترالىيە قاتارلىق 22 دۆلەت، تەرەققىي قىلغان دۆلەت بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىتېتىغا ئەزا بۇ دۆلەتلەر بىرلەشمە بايانات ئېلان قىلىپ، جۇڭگونىڭ ئۇيغۇرلارنىڭ كىشىلىك ھوقۇقىغا دەخلى تەرۇز قىلغانلىقىنى تەنقىد قىلغان ھەمدە جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئۇيغۇرلارنى خالىغانچە قولغا ئېلىشىنى توختىتىشقا مۇراجىئەت قىلغان ئىدى. لېكىن 7-ئاينىڭ 12-كۈنى ئۇزۇندىن بېرى جۇڭگونىڭ ماددىي ياردىمىگە ئېرىشىۋاتقان چاۋشيەن، سەئۇدى ئەرەبىستان ۋە نامرات 37 دۆلەت بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا بىرلەشمە خەت يېزىپ، جۇڭگو كومپارتىيەسىنىڭ شىنجاڭدا ئۇيغۇرلارنى زور كۆلەمدە قولغا ئېلىش ۋە ئۇلارغا، ئۇيغۇرلارغا زىيانكەشلىك قىلمىشلىرىنى ئاقلىدى ۋە ماختىدى. بۇ دۆلەتلەر بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىتېتىغا يازغان خېتىدە جۇڭگونىڭ زورىۋاللىقىنى كىشىلىك ھوقۇق ساھەسىدە كۆرۈنەرلىك نەتىجىگە ئېرىشكەن دەپ ماختىدى. 31-كۈنى جامائەت مەتبۇئاتلىرىدا جانلىنىپ كەتكەن جۇڭگو دىپلوماتىك ئەمەلدارىنىڭ بىرسى، جۇڭگونىڭ پاكىستاندا تۇرۇشلۇق ۋاقىتلىق ئەلچىسى، ۋاكالەتچىسى جاۋ لىجيەن تىۋىتتېرغا خەت يېزىپ، يۇقىرىقى، يەنى 37 دۆلەتنىڭ بىرلەشمە ئىپادىسىنى ئامېرىكا ۋە ئامېرىكىنىڭ غەربتىكى ئىتتىپاقداشلىرىنىڭ يۈزىگە بىر كېچەت سالدى، دەپ تەرىپلىدى. جاۋاب، جاۋ لىجيەن، پاكىستان تۇرۇشلۇق جۇڭگونىڭ ۋاقىتلىق ئەلچىسى جاۋ لىجيەن غەربتە تەرەققىي قىلغان 22 دۆلەتنىڭ شىنجاڭدا قۇرۇلغان تەربىيەلەش لاگېرلىرىنى تەنقىد قىلىشىدىن ئۆزىنى قاچۇرۇپ، بۇ دۆلەتلەرنىڭ شىنجاڭدىكى، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندىكى مۇسۇلمانلار توغرىسىدا پىكىر بايان قىلىش ھوقۇقى يوق. شىنجاڭدا قايتا تەربىيەلەش لاگېرىنى قۇرۇش دىنىي رادىكالىستلارغا زەربە بېرىشنىڭ بىر قىسمى، دېدى پاكىستاندا تۇرۇشلۇق خىتاينىڭ ۋاقىتلىق ئەلچىسى. بۇ سۆز ئامېرىكىدا دۆلەت مەھكىمىسى زوراۋانلىققا قارشى تۇرۇش ئىشلىرىنى ماسلاشتۇرغۇچى ئەلچى، ئىسمىنى تەرجىمە قىلالمىدىم، كەچۈرۈڭلار، نىڭ قاتتىق زەربە بېرىشىگە ئۇچرىدى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ شىنجاڭدا ئۇيغۇرلارنى زور كۆلەمدە نەزەربەند قىلىشىنىڭ زوراۋانلىققا قارشى تۇرۇش بىلەن ھېچقانداق ئالاقىسى يوق، دەپ كۆرسەتتى. دېمەك، بۇ نەزەربەند قىلىنغانلار زوراۋانلار ئەمەس، پەقەت سەن ئېتنىك ۋە مىللەت سۈپىتىدە يوقىتىشنىڭ ئوبيېكتىغا ئايلاندۇردۇڭ، خالاس دېمەك. سۆز ئاياغلىشىپ تۇرۇشىغا جاۋ لىجيەن، يەنى خىتاينىڭ پاكىستاندىكى ئەلچىسى جاۋ لىجيەن تىغ ئۇچىنى يەنە ئامېرىكىغا قاراتتى. ئامېرىكىدا ئىرقچىلىق ھەممە يەردە بار، دېدى. بۇ پىكىرگە قارىتا سابىق دۆلەت بىخەتەرلىك مەسلىھەتچىسى سۈزەن رايس خانىم جاۋ لىجيەن نومۇسسىز ئىرقچى، مىللەتچى، ھېچنېمىنى بىلمەيدىغان قارا قورساق، دېدى. سابىق دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى سۈزەن رايس خانىم جاۋ لىجيەن، يەنى جۇڭگونىڭ پاكىستان تۇرۇشلۇق ۋاكالەت باشقۇرغۇچى ئەلچىسى جاۋ لىجيەن ئىرقچى، يەنى بۇنىڭ مەنىسى مىللەتچى، ھېچنېمە بىلمەيدىغان قارا قورساق ۋە جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ دەرھال تەدبىر قوللىنىپ، جاۋ لىجيەننى باش ئەلچىلىكتىن يۆتكەپ كېتىشىگە ھەيدەكچىلىك قىلدى.